ها بابي ڏاڍي دير ڪري ڇڏي آ. امان ڪاٿي آ بابا؟ ادا تون بابي کي ڇڏ، اٿ ته مان کٽ ڇڪيان. اڙي هاڻي مکو نه هڻ ته هڻائين لتڙ، چپ ڪر. او امان، هاڻي مان کٽ ڪونه ڇڪندوسانء، هي نواب خان اٿي ئي نٿو. بس هاڻي بس ڪر ته اها ڇڪي آئي وري. گوڙي تارا، گول تارا. وڙي تارا، گول تارا، وڙي تارا، گول تارا. ديدي کي ته اڄ مان ڪي پر لڳي وڃن پوري شهر جو سير ڪيان. اڄ مان ڏاڍو خوش آهيان. وڙي تارا، گول تارا. ڏاڍو خوش آ؟ ڇا ٿيو آ بابا جو اڄ اڏي ٿو؟ ڪا لاٽي نڪتي اٿئي ڇا؟ بابا جيڪر اها ڳالهه آهي ته پوء جي توکي ڪلهن تي کڻي سڄي ڳوٺ جو سير ته ڪرايون. هاڻي کڻ بابا کي. وڙي تارا، گول تارا. وڙي تارا، گول تارا. ڇڏيوس، ڇڏيوس موئي کي. ۽ ڀنگيو پيو آ ته ڄنگهه ٻي به نه ڀڃوس. ادا بابا کي هاڻي هيٺ لاهيو. بابا کان اهو ته پڇو آخر ڪهڙي خوشيء جي خبر آهي. هو اها ڳالهه. ٻڌاء بابا. بابا خوشيء جي خبر اها آهي ته هو جيڪو ڏونگر خان وڏو ڏونگر خان انهي ادي سڱ گهريو. اٿي ولن ۾ ته راڄ ڪندي ڪندي پر ان سان گڏ اسان جو به ڀؤ ڀلارا ٿيندا بابا وڙي تارا ڪول تارا. بس جهڳڙيون نه ڪيڏو ادا مان لونگر خان سان شادي وادي ڪونه ڪندس ڀئي رشتا ٿيو. هي ڇا ٿي ڪري ادي؟ پنهنجي ڀاڳ کي پاڻ ٿي لتون هڻي. ڇا رکيا سڃ جابر وٽ جو انهي جي پويان لور لور ڪندي ٿي وتي. ادي ڪو پهاڪو ڪونه ٻڌو اٿئي ته هاٿي جيرو ته هڪڙو لک جي بري ته 2 لک. هاڻي منهنجي ڳالهه ۽ دماغ ۾ منهنجي ڳالهه ويهار. ڏس جيڪڏهن خدا نخواسته اهو پوڙهو مري ٿو پئي ته اڌ ملڪيت تنهنجي نالي تي ته هوندي ئي هوندي. ادي هاڻي ڀاڳ تنهنجي در تي هلي آيو آهي، مهرباني ڪري ان کي نه موٽاء. منهنجي ڳالهه مڃ. هاڻي جيڪڏهن تو انڪار ڪيو ته پوء ٻڌ، يا ته مان زهر کائي مرندس يا توکي زهر ڏئي ماري ڇڏيندس، پر توکي انهي جابر خان سان شادي هرگز ڪرڻ ڪونه ڏيندس. ها! مان توکي هڪڙو چانش ڏيان ٿو. چانش اهو اٿئي، جيڪڏهن مري ويو نه، مان ته چوان ٿو مري ته سٺو آ، پوء توکي اجازت آ، پرميشن آ توکي ته تون ڀلي ٻي شادي ڪري ڇڏجانء، بس نه. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.